جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تہاݙا اپݨا بھرا فیاض کوثر شجاع آبادی حاضر خدمت۔ اڄ ساݙے نال موجود ہن میݙے بہت ہی قریبی دوست اور بہت ہی پراݨے دوست سرائیکی شاعر سئیں مہر منور حسین منظر صاحب۔ اڄ انہاں نال ڳالھ مہاڑ کریسوں، انہاں کوں شاعری سݨدے ہیں۔ السلام علیکم سئیں۔ ٹھیک ہے سئیں، خوش ہے، مزاج ٹھیک ہے سئیں؟ الحمدللہ، ٹھیک ٹھاک، شکر ہے سئیں۔ اڄ ساکوں کیا سݨیندے پئے سئیں؟ میں کیا سئیں، چند ݙوہڑے ہیں۔ واہ، واہ، کیا بات۔ جو دلا عشق دا کم کوئی سوکھا نہیں۔ واہ۔ اوندے عشق دا کچ ساکوں کہیں نہیں۔ کیا بات۔ آکھاں ول ول میں دل کملے کوں، میاں عشق توں بچ ساکوں کہیں نہیں وت۔ واہ، واہ، کیا بات، کیا بات۔ تے ایہو عشق ڳڑ بݨ درد ویندے، ویندے لوݨ رت ساکوں کہیں نہیں وت۔ واہ۔ تیں عشق اچ منظر گھنگھرو ٻدھ، نبھی سڳݨا نت ساکوں کہیں نہیں وت۔ واہ، واہ، کیا بات، کیا بات۔ واہ، واہ۔ سئیں ݙوہڑا جو تساں حسن نگر دے مالک سئیں، اساں واسی کوچ نگر دے۔ واہ، واہ، کیا بات۔ تے تیݙی ہے پرواز بلندیاں تے، مسکین اساں بن پر دے۔ کیا بات، بہت، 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 بہت۔ تے تیݙے شیش محل چوبارے ہن۔ واہ، واہ۔ اساں اوݙ نہ مالک گھر دے۔ کیا بات۔ سئیں فرق زمین اسمان دا ہے، تیݙے تے منظر دے۔ کیا بات، واہ، کیا بات۔ تے وت مکھڑا چن اسمانی توں، لب کلیاں وانگ گلاب دے۔ کیا بات، کیا بات، واہ، واہ۔ اوندی زلف سیاہ کالی رات وانگوں، اتے اکھیاں جام شراب دے۔ واہ، واہ۔ ہر انگ انگ اوندا قاتل ہے، کیا جوبن یار شباب دے۔ کیا بات۔ کوہ قاف توں منظر چمݨ کیتے، آندیاں پئیاں پیر جناب۔ واہ، واہ، کیا بات۔